هن ڪم تي هلون نه. نه وا ڪم تي مان نه هلندس. محرم چيو ته هتي ڪم آسان آهي، جي لوهه سان ڪڙائي ڏي پوء چاچا صحبت چئي ٿو اڙي ڪم ڪر ڪم ڪر نه چئو ڀلا تي. اڙي بابا ڪم جا ته پئسا ملندئي نه چريا. نه مان خود ويندس گهرائڻ. اڙي ائين نه ڪر يار. محرم گهرائي ڏيو محرم گهرائي ڏيو ڀائو. اڙي بابا ائين نه ڪر. موبائل ۾ پئسا گهٽيا تنهنجي موبائل ۾ پئسا آهن ڀائو گهر گهر. نه نه گهر ۾ ڪونهي. تنهنجي موبائل ڏي مان گهرائي ڏيو. موبائل ڏيو. موبائل ڏي مان گهر ڳالهايان. محرم چيو ته وڏي دبئي ۾ مزا ٿو وڃي دبئي ۾ مزا ٿو اچي صحبت لوهه ڪڙائي ڪڙائي ماري ڇڏيو. تون سست ڇو آهين؟ مان اڙي ڪجهه به بابا نه آهيان. سست نه ڇو ٿي. ماڻهو پريشان ٿيندو آهي؟ ساجن نه. بابا سست نه ٿي. السلام عليڪم. هل مان رام مان چئون نه توکي ٽڪيٽ ڪرائي ڇڏي بس. بس بس بس. اڙي روئين ڇو ٿو؟ بس بس. ملڪ ئي ته ماء کي نه مري ويس دبئي مان نه رهندس بابي کي چوندس ته لاش ئي ٿي ماء جو. مان رام مان ٽڪيٽ ڪرائي لاء شام. او مان هتي دبئي ۾ وڏا کٽ وڌل اڙي بچاء ڪر بچاء ڪر. اڙي ناهن ناهن کٽمل اڙي ڪماء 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 ڙي. ٻاهر بيٺو آ. اڙي آيو نه مان ڳوٺ ويندو هيس ڀائو. رام کي ڊپ ٿو لڳي رات جي ننڊ ۾ الائي ڇا ڇا ٿو اچي مون کي سمجهه ئي ڪونهي ٿو. مان ٽڪيٽ ڪرائي ڏي سائين جو قسم هجي سائين حسين شاهه جو قسم هجي ڍولي the ڀلا اي ڍولي the امام جي لاء سلام هجي مان ٽڪيٽ ڪرائي ڏي خدا جي اي چوندا بلوچ جي دل سنڀال دل سنڀال. ڪم ته جام آ ڪم ڪيون ته اسان به نه. ڇو؟ ڇو نه ڪندي ڙي؟ او چريا هي ڪماء ڪماء ڪمائيندي ته دبئي مان فائدو وٺندين. اسڪوٽر تي گهمندو هوس ڪپڙا ڪاٽن جا پائيندو هوم مان. اڙي خير جهڙي ڳالهه آ به دبئي ۾ سر تي آئي ٿي ڪماء. ميرو روڊ جو شهزادو هوس مان. هاڻي ڪو انهي کي ڇڏ ري انهي کي ڇڏ روئڻ کي ڇڏ ري. عقل آهي نه ادا سڀاڻي توکي موڪليان ٿا بس.